تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 577. در این برنامه هنرمندان فرهنگ شریف و اسدالله ملک قسمت‌هایی را در مایهٔ مخالف سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 577 تکنوازان.